ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምህረት ናይ ክርስቶስ ምስኩልሁም ይ ከመይ ሐዲርኩም አናሁም ሰላሐዲኒ ካፕሲ አርጂ ኢንተርናሽናል ቸርች ነዝማ አልተዘኾውን ናይ ህይወት ቃል ሐቢርና ንከፈሊና ሎም ንከፈሎ ቃል ብጊዜ መከራ ብኸመይ ንዕወት ብጊዜ መከራ ብኸመይ ንዕወት መጽሐፍ ቅዱስ ኣብ ህይወት ዝኾነ ዓይነት ቻለንጅ ዝኾነ ዓይነት ንፋስ ኣይመፀኩምን እዩ ዝብል ፅሑፍ የለን እምበሺ ከም ድመፀና እውን ነግረና ንክንዳለወሉ ነገር ግን ኣብ ህይወትና ንፋሳት ክመፁ ከለዉ ኣብ ህይወትና ዝተፈላለዩ ዓይነት መከራታት ክመፁ ከለዉ ዝተፈላለዩ ዓይነት ፈተናታት ክመፁ ከለዉ ምክንያቱ ህይወት ብብዙሕ መንገዲ ክትሓልፍ ስለ ትኽእል ነገር ግን ኣብ ኩሉ ትተሓልፎ ጎደና ንቅድሚት ጥራሕ ህይወትካ እንዳኸደት ክትከይድ እንታይ ክትገብር ኣለካ ብኸመይ ዓይነት መንገዲ ዝመፁኻ መከራ ከምዘይ ዕወትልካ ወይ ድማ ከምዘይ ዕወትልኪ ትገብር እየን ርኢኹም መከራ ንፋስ ኣብ ህይወት ክመፁ ከለዉ ክልተ ባህር ኣለዎም እንተ ደኣ ተዓዊትካሎም እስኻ ንቕድሚት ኢኻ ትሳገር እንተ ደኣ ተዓዊቶም ኢልካ ግን የባላሽውኻ እዮም ይጎድኡኻ እዮም ይሃሲኻ እዮም ስለዚ ኣብ ህይወትና ዝመፁ ንፋሳት መከራ ከምዘይ ዕወቱልና ንሕና ከም ንዕወተሎም ዝገብረና መንገዲ እንታይ እዩ መጽሓፍ ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 7 ከምዚ ይብል ካብ ጥቕሲ 24 ነዚ ነገረይ ሰሚዑ ዝገብሮ ኩሉ ቤቱ ኣብ ከውሒ ዝሰርሕ ብልሂ ሰብኣይ ይመስል ዝናብ ዘነመ ውሕጅ ወሓዘ ንፋስ እውን ነፈሰ ርኢኹም ዝተፈላለየ ዓይነት ፈተና እዩ ዝናብ ኢሉ ውሕጅ ኢሉ ንፋስ ኢሉ ዝተፈላለየ ዓይነት ቀፂሉ ነታ ቤት ከዓ ደፍእዋ ተሓደ ደፍኣ ኣብ ድሕሪኢ ተሓደ ደፍኣ ብድሕሪኢ ተሓደ ደፍኣ ነታ ቤት ከዓ ደፍእዋ ኣብ ከውሒ ተሰሪታ እያ እሞ ኣይወደቐትን ኢየሱስ ጎይታ እዩ ነዚ ነገረይ ሰሚዑ ዘይገብሮ ኩሉ ከዓ ቤቱ ኣብ ሑፃ ዝሰርሐ ዓሻ ሰብኣ ይመስል ዝናብ ዘነበ ውሕጅ ወሓዘ ንፋስ እውን ነፈሰ ደሰይም ዓይነት ኩነታት ነታ ሓንቲ ቤት ዝመፃ ነዚያ ከዓ መፂዋ ነታ ቤት ደፍእዋ ወደቐት ኣወዳድቓ ድማ ዓብዪ ኮነ ርኢኹም ኣሕዋት ንፋሳት ዝተፈላለዩ ዓይነት ንፋስ ውሕጅ ከምኡ ውን ዝናብ ኢሉ ገሊፆም ኣሎ እዚኦም ኣብ ህይወትና ዝተፈላለዩ ዓይነት ተሓደ ተዓፂ ተበልኩም ተሓደ መፀኩም ተሓደ ተዓፂ ተበልኩም በቲ ሓደ መፀኩም በቲ ሓደ ተዓፂ ተበልኪ በቲ ሓደ ይመፀኪ ነገር ግን ብዝመፀ ይምፃእ ብዝመፁ ንፋሳት ይምፁ ብዝመፁ መከራታት ይምፁ ከመይ ጌርኪ ከምታ ንፋሳት መፂኦም ደፊኦማ ዘይትነቓነቕን ዘይትወደቕን ስፍራኣ ዘይተሓደግን ቤት ከመይ ጌርኪ ከምኣ ትኾኒ ርኢኹም ኣሕዋት ናይዚ ቤት እዚ ምስጢር ኣብ ግዜ ንፋስ ስፍራኣ ከምዘይተሓድግ ዝገበራ ነታ ቤት እታ ቤት እቲኣ ብናይ እግዚኣብሔር ቃል ብምግባር ዝተሰረተት ቤት እያ እታ ሓንቲ ቤት ግን ብናይ እግዚኣብሔር ቃል ብምግባር ዝተሰረተት ቤት ኣይኮነትን እዚ ማለት ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ህይወቶም ኣፕላይ ዝገብሩ ሰባት ናይ እግዚኣብሔር ቃል ኣብ ህይወቶም ዝገብሩ ሰባት ብጊዜ መከራ ብጊዜ ንፋስ ሓይሎም ምሉእ እዩ ቃል ኣምላኽ ደዛረቡ እምበር ነቲ ቓል ግን ኣብ ህይወቶም ደይፍትንዎ ነቲ ቓል ግን ኣብ ህይወቶም ደይገብሩ ሰባት ግን ብጊዜ መከራ ተናውፅቲ እዮም ርኢኹም ስለ ጸሎት ተዛሪቦም ነገር ግን እቲ ጸሊ ዝብል ቃል ኣብ ህይወቶም ኣፕላይ ገይሮም ንጸሎት ህይወቶም ከይሃቡ ዝጸንሑ ሰባት ጊዜ መከራ ምስ መፀ ይቐልዖም ይወድቁ ይስነፉ ሓይሎም ይደኽሞም ምስ መንፈስ ቅዱስ ጊዜ ውሰዱ ዝብል ቃል ኣንቢቦም ነቲ ዘንበቦ ቃል ደይገብሩ ሰባት መንገዲ ሕውስውስ ክብሎም ከሎ መውፅን መእተውን ድሰኣነሉ ሃዋህ ክበፅሑ ከለዉ ምስ መንፈስ ቅዱስ ሕብረት ግበሩ እዮም ዳኣ ዝብሉ ነይሮም እምበር እሶም ንባዕሎም ነቲ ቃል ስለ ዘይገብርዎ ዝነበሩ ኣብ ከምዚ ዓይነት ሃዋህ ህይወቶም ኣብ ሓደጋ ይወድቕ እምበኣር ኣሕዋት ኣብ ግዜ መከራ ንህይወትና ዘፅንዓ ንህይወትና ደው ዘብላ እንተ ደኣ ንቓል ኣምላኽ ንገብር ሰባት ኮይንና ኢና ንቓል ኣምላኽ ንገብር ሰባት ንቓል ኣምላኽ ኣብ ህይወትና ኣፕላይ ንገብር ሰባት እንተ ደኣ ኮይንና ብጊዜ መከራ ንዕምብብ ብጊዜ ደሓን ንዕምብብ ብጊዜ ንፋስ ንቕድሚት ብጊዜ ደሓን ንቕድሚት ብደገ ዝመፁ ሃዋህ ኣይቅይሩኻን እዮም ከምታ ንፋስ መፂኡ ዝናብ መፂኡ
وحجمتيو منم كنق انا قازيك على عقم نزس انا لا بيت هيوتنا خم اخد قوون انتد اخوينا بنا اجزي ابيهر قال كنسرات يدلينا نا اجزي ابيهر قال اب هيوتنا نخلت نجر بملعات انتد اتو عطاطيرو بجزي نفاسن مكران دوك نبل نخالينا قداماي نا اجزي ابيهر قال نحسابنا انتد اتو عطاطيرو ريخوم نا اغزابير قال نحسابوم لتقواص اصره سبات اب غزي مكران اب غزي نفاسن لبوم حلوبيو لبوم حلوبيو يسوع كريستوس نزل عالم غويتايو مصحف قدوس ايوب كزارب كله معرف 10 تغلطه تقصح مشته اب حساب اتي دحان زلو سب نمكرا من حق الليلو ريخوم حسابو بدحان زحلو سب نمكرا ينعقيو حسابو بسناي نجر زحلو سب نمكرا ينعقيو سلازم اجمرت حسابنا بسناي نصبقون باه بزبننا اغزابير قال نقانيو نتحدث بحسابنا مصحف قدوس فيليبي معرف 4 كم زيبل فيليبي معرف 4 كاب تقسي شومونت بزي طرف اسحواتي حق زبله رزنت زلو زبله قنوع زبله نصو زبله تفتاو زبله صبو اور زلو زبله قال دغنت انت خوينو قال نودون انت خوينو بو حسبو نتي كباي تمهاركمون تقبلكمون جسمعكمون ابايون زراخمون از غبرو امو املاح سلام مسخاتكم كخوني ريخوم حسابنا بصبق حساب بسناي حساب رزنت بزلوه حساب حاسبنا يو تسفا خبنا زخل حيل خبنا بزخل حساب انت داملينا يو از نغير زي اب غزي مكرى دو كبلنا يو ددحرا حسابنا دما افنا بنا اغزابير قال كم دغزا اندحر غيرنا يو هيوت راح نزارب اندحر كوينا قال افنا بصقا بچو زتقامم اندحر كوينو نمكرا زسعر عتقي علنا مخنياتو هيوتن موتن اب اف سلو لو اتم افون بغيزي مكران مكرؤم زلوغمو اسوم كم نحولان بازنسندوسو سباتيوم اتم افون بغيزي مكرى صغان حيلن طرح دزارو بوغن نسوم نمكرؤم كطفو يخوليوم سلازي ابغيزي مكرى نا اغزابير قال نا حسابنان نا افنان توقاصاصيرو ابغبرن تدا ابصيحو دو كبلنا يخاليو نزق على حقي ليتن معلتن استنتنو كاب افكا اي تفليو شعو تسقممو شعو دما يقنعكا نا اغزابير قال اب حسابن اب افن انت دالو اسو اب غيزي مكرى متصانانينان حيلنان دو سبلنانيو يسوع كريستوس نزل عالم غويتاي كلنا كمزيلنا نعوج ابو كل دحان سلازو خونه بكريستوس كل غيزي ناب عوت سلات مرحني كاب كبري ناب كبري سلات الساقرني يمسقنكا اللخو أملاخي برهانين حيلين إخا منم نقر أي فرهني آمين يسوس نزل ألم قويتاي نقويتانا يسوس كرستوس أبهيواتكم وسينكم دي تقبلكم ما عالتم دحان لوميا تصبحناتكم هايكوناتن لوميااناتكم نقويتا تقبلوا نقويتا هتقبلوا بوسنكم إذا تقولوا تسليوا إجزابي ربو سلازي عد لزي يمسكنك اللخو يأمن اللخو قويتا يسوس كرستوس سلاحات ياتي كم تسقله عدحات ياتي كلو كفيلو كم زفت صمو سلاحات ياتي كم زموتة بسالسيت معالتي أملخ كم موتات كم زتن سؤو يأمن اللخو نقويتا يسوس كرستوس بمئماني كابزا ساعات حدش فترت إيه آمين زيز تسلوكم بزيب تحت زولو كونتاكت قبورنايكم كنرخبوكم هنا شالوم